بيجامه طويلة عادي. الله يبارك، بصحتك تقطعيها بصح. هادو بلشوا بالمطارق، انا لسه فاتحة يا اخي. سببتك كبير. بشرى وعاشور اسماعيل وسافي تشافين وعاشور اسماعيل، الله يحفظكم خوتي كاع اللي راي يدعم فيا. حسن ديزاد الله ينورك، الله يحفظك الحبة حسن، الله يعطيك ما تتمنى. ريالي فيديو، محمد الشنوي، FFM، خير الدين موسى، الله يعطيكم الخير على الخير، الله يعطيكم ما تتمنى وان شاء الله بربي. تكلمي معي، تكلمي معي. اهلا شباب، دونا نفتح ال double، عشان دونا نفتح ال double يا شباب. انت مسنقله ولا مربوطة؟ انا مسنقله. ربي يبارك. مسنقله ومو مسنقله، الاثنين. ما فهمت كيف يعني عندك واحد مسنقله بالنهار وبالليل مفرفقه. يعني مخرفقه. انا بتسنقل بالنهار، بفترق بالليل. وفي الليل تتربطي. في الليل نقول ليه bye bye، ما معناش. هاي لازم يرقولك. ايش تاكل؟ انا نعمر. شباب تكبيس ما في تكبيس، ليش ما ندري. علاش انتم تعايروا في بوجمعه؟ علاش؟ ترى يقولوا البوجمعه. ايه يقولوا لي عليك كلام ما يتقال يا اخ. اما لا ما تقولي لي، ما نقول لهم، خليهم قول لهم ربي وكيلكم. هذا الشيء اللي كان. ها؟ انا حاليا ما شفت في هذا بوجمعه الا الخير حاليا. الحمد لله يا ربي. ضربك هما على بالك باللي دير لهم الدعلوله كي قلتي لهم هكا. ايوا هما ضربك دير لهم الدعلوله. ايوب وابو ايوب والنيجرو وموسى وزيار، الله يحفظكم كاع جماعة اللي دعموني، اللي وقفوا معايا، اللي بعثوا لي، كاع الله يعطيكم الخير على الخير ان شاء الله. لو ما دعموك بشيء هذا غير تكبيس، شنو دعموك؟ انا يديروا لي غير ورده نقول دعموني. كفو. كثر خيرهم انايا. وعلى هذو اللي راهم يكمسوا نطيحوا بهم. قولي لي بوجمعه راه عزيزه عليه شي وحده غليظة. حسن ما يبغيش الرقاقين. شتا هي؟ قالوا لي بوجمعه يبغي الغليظة ما كيبغيش الرقيقة. واش نتوما داخلين ليه في عقله وداخلين ليه في الجمجمة ديالو، عارفين شنو كيبغي؟ هذه اللي قالتها لك امراة ولا راجل؟ والله ما تنقرا السميات. لو كان قريتي اسمها. لا هذا الجزائريين اصلا، انا اللي يتبعوني كاملهم جزائريين. وهما راهم يتبعوك على حق. اسمع بوجمعه اللي الجزائر خيا خاوه خاوه يتخاصموا بيناتهم، بصح منين يشوفوا شي حد كيتعاير مع الاخر ما كنبغيوش. الجزائريين يقول لك الجزائريين، شوفي جزائريين في بعضهم normal تسيبيهم عادي يتهرشوا ويدابزوا، بس غير يشوفوا ود بلادهم مع واحد اخر مكروشي تقولي كاع ماشي ذو هما. هذه هي الحاجة المليحه احنا فينا الجزائريين، احنا عندنا النيف على بعضنا. اي والله عندنا النيف على بعضنا. وانت يا مشكور، الله يحفظك. الحمد لله. والحمد لله اللي هذه مسكينه. جات وشهدت علينا شهادة شغل عطاتني واحد الملاحظة عجبتني، كشغل راني فرحان من قلبي. هذا الاخرى اللي قالتها لي.